ناظرين بليٽن جي شروعات ۾ اوهان سان خبر شيئر ڪنداسين سپريم ڪورٽ جي جج جسٽس مظاهر علي اڪبر خلاف سپريم جڊيشل ڪائونسل ۾ ريفرنس داخل ڪيو ويو آهي. بلڪل ناظرين اوهان کي اپڊيٽ ڪيون ته ميان دائود ايڊووڪيٽ پاران سپريم ڪورٽ ۾ درخواست داخل ڪئي وئي آهي اوهان کي ٻڌو ته ميان دائود ايڊووڪيٽ پاران سپريم جڊيشل ڪائونسل ۾ ريفرنس داخل ڪرايو ويو جسٽس مظاهر علي اڪبر ناجائز اثاثا ٺاهيا فرنٽ مين جي ذريعي دولت گڏ ڪئي مس ڪنڊڪٽ ڪيو، درخواست گذار الزام لڳايو آهي. اوهان کي اهم خبر کان آگاهه ڪيون ته سپريم ڪورٽ جي جج جسٽس مظاهر علي اڪبر خلاف سپريم جڊيشل ڪائونسل ۾ ريفرنس داخل ڪرايو ويو آهي. سپريم ڪورٽ جي جج جسٽس مظاهر علي اڪبر خلاف سپريم جڊيشل ڪائونسل ۾ ريفرنس داخل ڪيو ويو. ميان دائود ايڊووڪيٽ پاران سپريم جڊيشل ڪائونسل ۾ ريفرنس داخل ڪرايو ويو آهي. جسٽس مظاهر علي اڪبر ناجائز اثاثا ٺاهيا، فرنٽ مينن جي ذريعي دولت گڏ ڪئي، مس ڪنڊڪٽ ڪيو، درخواست گذار الزام لڳايو آهي. اوهان کي اپڊيٽ ڪيون ته سپريم ڪورٽ جي جج جسٽس مظاهر علي اڪبر خلاف سپريم ڪورٽ ۾ درخواست داخل ڪئي وئي آهي. سپريم ڪورٽ ۾ سنڌ ۽ پنجاب پوليس جي بدلين جو رڪارڊ پيش ڪيو ويو آهي.